کلو دودھ آنی۔ کدوں دتی اس نے آفر مالا، کدوں گئے سی؟ 12 گئے سی۔ تقریباً۔ جدھر اساں آئے سے محلے دوئے دھڑے، تریے دھڑے۔ فرائیڈے، جمعے نے دھاڑا ہاں گئے سی چوہدری سکندر صاحب نال تھا، اس تو بعد چوہدری سکندر صاحب اج تک نہ مسڈ کال آئی تے نہ کوئی فون آیا۔ چلو یہ بھائی نا مذاکرات کرساں انہاں نال، 2 کلو دودھ نا مطالبہ کرساں انہاں نال۔ تکی سکنے ہو، پاپے کی میں 7 دھڑے ہوئی گئے نے جی، ہفتہ ہوئی گیا نا، بلکہ بڑا ہفتہ ہوئی جاسی۔ اے تکی سکنے ہو ہفتے وچ 10 روپیے 10 روپیے بچے خالی۔ چیک کری سکنے ہو، اے مہنگ پائی ہوئی گئی نے، انگلینڈیوں پاکستان بھلی تے ہونا چاہیے۔ السلام علیکم جی، امید کرنا سارے خیریت نال ہوسن، دعا ہے اللہ پاک سارے کی اپنے حفظ و ایمان رکھن۔ چینل پر جڑے نویں دوست آئے ہو سبسکرائب کرو، ویڈیو تکی جانے ٹھیک ہو، چنگی گل نہیں، سبسکرائب لازمی کرا کرو، تے ویڈیو شیئر بھی کرا کرو، تے لائک بھی کرا کرو، تے کمنٹ بھی کرا کرو۔ تے راتی نے جناب 10:30 ہوئے وے، 10 بجے تے 28 منٹ۔ ادھر پا وسیم، علی بھائی لیٹے وے۔ سردی شردی کافی زیادہ ہی ہے اس ٹائم، مکی بھی ہن لگی وی تھی، کچھ میں سوچی رہیا کہ کمبل شمبل لانا۔ ہاں جی، کہنے موسم شوسم کیسا؟ جون نے مہینے وچ۔ جون نے مہینے سردی ہوئی ہے۔ اے باہر رضائی کری تے لیٹے ہوئے ہیں جی۔ ویسے ان ایکسپیکٹڈ آئی ہے جی، موسم ہی پہلے تو گونا تھا پنجویں چھیویں اتنی گرمی ہوئی ہوئی پھر۔ ہن تکی کنو ہائی دیہاڑی بدل ہویا، سویرے سویرے نا بدل سا۔ سویرے بھی اساں لگے ہاں۔ اس تو بعد ہاں گرمی ہوئی، راتی کالی سردی سی، آج تو زیادہ سردی ہے، بدل ہویا۔ ہاں، اج بارش ہوئی وی۔ سویرے جلے اساں گئے سی جلے اس ٹائم بارش لئی، اس ٹائم میکی تو سردی لگی سی۔ اس موسم وچ یہ کوئی انہاں دناں چ ہوئی رہیا، انہاں دناں چ یہ کچھ ہوئی رہیا، کڑی بارش، کڑی موسم چنگا ہوئی جانا، کڑی گرمی ہوئی جانی۔ پلاننگ کری رہے ہیں، پھر پھرنے تو میں جانے سے۔ کتھے پھرسو؟ جگہ نہیں سلیکٹ ہوئی رہی۔ جگہ نہیں سلیکٹ ہوئی رہی۔ ویسے سرپرائز اتیا بانے نا، ہاں، ویسے اچھی جگہ ہوسی انشاءاللہ۔ الا ملکی حالات ہی بڑے خراب ہے، تے جے بہنے حالات ہی بڑے خراب ہوئی گیا۔ تکی کنو جی بالکل خالی 10 روپیے رہ گئے ماڑے۔ یو کے پاپا غریب ہو گیا۔ ہیلو، پہلے 10 دن میں ہی سب کچھ لٹا بیٹھے۔ اے تکی سکنے ہو، پاپے کی میں 7 دھڑے ہوئی گئے نے جی، ہفتہ ہوئی گیا نا، بلکہ بڑا ہفتہ ہوئی جاسی۔ اے تکی سکنے ہو ہفتے وچ 10 روپیے 10 روپیے بچے خالی۔ چیک کری سکنے ہو، اے مہنگ پائی ہوئی گئی نے، انگلینڈیوں پاکستان بھلی تے ہونا چاہیے۔ پاکستان اچھنے ہونا ٹھیک ٹھاک پیسے، دو پاسا نہیں نا۔ جڑے بیگاں نہیں کپڑے بائی تارنے، انہیں کپڑے جا پیسے ہونے چاہیے۔ ہن بیگ بھرے ہوئے سن نا، تاں سن پھر کم۔ ہاں، 2، 4000، 5000 پاؤنڈ ایک چیز بندے کول۔ یہ ایک ایڈوائس سی، سمجھ کنے ہو تو ٹھیک ہے، نہ کنے ہو تھوڑی مرضی۔ بالکل سونی اپنی مرضی تے میں تے یہ آساں اچھو ہے نا پاکستان، اتھا پھرو ٹرو، اتھا اچھنے کول اتھا پھرو۔ اتھا کیا، اتھا اے سردی، اتھا بھی اسا سردی ہونی نا جی۔ یو کے نے پاپا ساں نے اتھا سردی فری لبڑی، اتھا 15 لاکھ لائی تا سردی۔ اتھا پیسے اتنے دئی تا اچھنا پڑنا پھر۔ یہ ہے۔ تے باقی یہ ہے کہ اتھا روکنا ضرورت ہے۔ لائک کرو، سبسکرائب کرو، شیئر۔ ہاں، سبسکرائب کرو، لائک کرو۔ سکندر صاحب آفر دتی سی، جے او دو کر سبسکرائب کرسو تے میں 2 کلو فری دودھ دے دوں۔ تے اس تو بچے یا 10 روپیے ہی ہے۔ میں 10 روپیے دے سکنا۔ او خوش نصیب ادھر کوئی بھی ہوئی سکنا 2 کلو دودھ نہ۔ پر آئے نا سبسکرائبر جی۔ اے قرعہ اندازی ہوسی، پتہ نہیں۔ اے 10 روپیہ سے قرعہ اندازی ہوسی۔ جڑا پہلا کمنٹ ہوسی نا، اگلی ویڈیو تھوڑا جڑا پہلا کمنٹ ہوسی نا، اس کی اے 10 روپیے دیسو۔ ٹھیک ہو گیا جی، ٹھیک ہے، زبردست ہوئی گیا۔ ایزی پیسہ اس کی کرساں۔ دکانداراں کولوں جاسی تاں 30 روپے اس کی دئی تاں 20، 10۔ ہاں، ہاں، بالکل۔ او ظاہر ہے کہ انعام انعام ہے ہونا جی، پین 10 روپیے کے نا۔ نہیں، اج کل یہ گل باسو تاں پاکستانی عوام اگوں مارسی۔ مہنگائی اتنی ہوئی وی۔ نویں جڑے بندے آئے ہو، انہاں کی چوہدری سکندر صاحب نال اساں کوئی مذاکرات کرساں۔ 2 کلو دودھ۔ اچھا، اچھا، پھر، اچھا جی۔ 2 کلو دودھ آنی۔ کدوں دتی اس نے آفر مالا، کدوں گئے سی؟ 12 گئے سی۔ تقریباً۔ جدھر اساں آئے سے محلے دوئے دھڑے، تریے دھڑے۔ فرائیڈے، جمعے نے دھاڑا ہاں گئے سی چوہدری سکندر صاحب نال تھا، اس تو بعد چوہدری سکندر صاحب اج تک نہ مسڈ کال آئی تے نہ کوئی فون آیا۔ چلو یہ بھائی نا مذاکرات کرساں انہاں نال، 2 کلو دودھ نا مطالبہ کرساں انہاں نال۔ ہاں، جڑیاں گلاں بانے پے نا، ہن او اس طرح انہاں کی آواز پہنچنا۔ مطلب پھر کوئی رابطہ شابطہ کرن۔ ہاں، اچھا، ٹھیک ہے۔ لیکن او گیو اوے ہوسی۔ جی تاں بھینو بھرو، ادھر دوئے بندے سین پہ، ادھر علی بھائی بھی، ادھر پاپا بھی، ادھے ادھے ستے ہوئے تے انہیں میں مڑی جگایا۔ ویسے سینے اندر ہی ہونے ہیں، ویسے باہر اساں لیٹے ہوئے تے صحیح ہے۔ کوئی کھانے پینے دا پروگرام ہے، کچھ کھاسو پیسو؟ ہاں، اے کیا ہے، کچھ آرڈر کراں گے جی؟ آرڈر نا ٹائم گیا۔ کتنے بجے آرڈر کری جی؟ 11 بجے ٹائم ہونا، 11 بجے 19 منٹ ہوئی گئے۔ اس تو بعد ڈرنا والے ڈرنا، ڈرائیور۔ بس ڈرنا ادھر اچھی نہیں سکنا۔ اس تو بعد اچھی نہیں سکنے۔ کیا کھانے واسطے ہن؟ گھر کیک گیا، پرس ڈیلا۔ کیک علی بھائی کو پوچھ۔ آرڈر ہی کیا کرسو، پیسے ہن۔ پیسے 10 پاؤنڈ دا میں، 10 پاؤنڈ نہیں، 10 روپیے تے میں رکھی اوڑے نا تے کولا بینکا وچ۔ ہاں، اتھوں نہیں چوری ہونے۔ کہڑے بینکا وچ؟ اے بینک آ ماڑا۔ ٹھیک ہو گیا۔ 10 روپیے تھا یہ۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے، اب بینک بند ہوئے گا اور کل سویرا کھلسی ہے۔ ٹھیک ہوئی گیا۔ چلو، وقتی کیک ہی ہے پھر اوہ۔ وقتی کیک ہی ہے، اوہ کھانے ہوندے۔ بریانی ہوئی سکنا پئی واری کل بنائی سی۔ بریانی ہے نا، انی پیٹا ہی درد کرسی۔ پھر کیک ہی ہے، اوہ کھانا پیسی۔ علی بھائی کی مشکل ہی ہے۔ نہیں، نہیں، کوئی کرکٹ تکنے پے اج۔ اج کرکٹ تکنے رہے تاں نیندر آئی گئی نے پہلے۔ تکنے پتہ ہے کہڑا ہے؟ ٹیسٹ۔ میں ٹیسٹ کرکٹ کوئی نہیں تکنا۔ اج کل لوگ T10 نہیں تکنے، تساں ٹیسٹ کرکٹ تکنے ہو، پنج دیہاڑے ہو۔ باقی کپ تا پنج دیہاڑے میچ بھی ہویا، اس بعد رزلٹ بھی نہ اچھا ہے۔ ہاں۔ اس نال ڈرا ہوئی گیا۔ ٹھیک ہے، چلو باقی ہن کیک شیک جڑا نا، او باہر آنے آں، کیک شیک کھانے آں، تے پھر مزید تکنے آں کیا کچھ ہونا انشاءاللہ۔ جی تے بھینو بھرو، کیک شیک ہے، چیک کری سکنے ہو، لبا تھوڑا تھوڑا ہی رہی گیا ہن، ظاہری گل ہے۔ کل وی کھادا اساں، پہلے وی کھادا، جلے کٹیا اس ٹائم بعد ہی پھر کھادا، تے ہن پھر اے بچیا سی، آندا تھوڑا ٹیسٹ شیسٹ کرنے آں۔ وقتی جڑا نا، اس نال نظام چلانے آں، پھر انشاءاللہ تکنے آں، اگر سئی گئے تے ٹھیک ہے، نہ ستے آں تے پھر کچھ ہور چیز لوڑی کھانے پینے تے۔ علی بھائی کی جگانے نی کوشش ساڑی ہے جڑی، او ناکام ہوئی رہی ہے۔ ہن تے پکے سئی گئے، ہن نہیں اٹھنے ماڑے خیال، کیا آخنے ہو؟ تساں وی ہن سیسو ادھر آئے سو۔ نہ، کھاساں نا پہلے نا۔ اچھا، چلو کھائی گئے پھر۔ لیکن تساں تے کیک شیک کھانے پینے آں۔ تے پھر انشاءاللہ مزید تکنے آں کہ سیساں یا جاگساں، کیا سین ہوسی انشاءاللہ۔ بھینو بھرو، کیک شیک کھائی رہے آں۔ علی بھائی کی وی اساں جگائی گھندا۔ تے کیک شیک کھادا۔ باقی ادھر پاپا وی آدا ہے۔ تے ہن مرضی ہے کہ سئی رہی ہے۔ اٹھیا ہمیشہ جلیا بلے بلے اندر۔ تے پیسے ہی ختم ہوئی گئے۔ ٹرپے جے پیسے ہی کونی رہے۔ کوئی بندہ سپانسر کری سکنا ہے اساں کی۔ تے اک تے سپانسر ہی کرو تے نال تھلے کوئی اپنی اپنی جیڑی جیڑی جگہ سنی چنگی لگنی نا۔ عاطف صاحب بڑے پیارے۔ جی۔ بڑے پیارے دوست ہیں عاطف صاحب، انگلینڈ ہونے۔ ٹھیک ہے۔ ندیم صاحب ایک کزن ہے ماڑے۔ انہاں کی میں ریکویسٹ کرنا، پلیز کچھ پیسے بھیجو۔ ٹھیک ہے، کہ بینک پائی اتنی ہے کہ ایک ہفتے ہی کم ختم ہوئی گیا۔ پیسے ختم ہوئی گئے ہن۔ تو واپس انگلینڈ کتھے جاساں؟ انگلینڈ جانے سے بڑا مسئلہ ہے۔ او چلو ٹکٹ ہویا۔ کوئی ٹرپ شرپ، ٹرپا شرپا کوئی سپانسر کری ہو۔ ہاں، بالکل۔ تے پھر انشاءاللہ جلے تساں نال ملاقات ہوسی، پھر گھٹ ودھ کری تساں گھٹ ودھ۔ ہاں۔ اے اساں نی ریکویسٹ ہے، تے باقی ولاگ کرنے آں اتھے اینڈ، تے لازمی نیچے کمنٹس میں کرنا، کوئی جگہ وی کوئی مینشن کرنی ہے کہ کہڑی جگہ جانا چاہیے پھرنے ٹرنے دا۔ ایسے ایک جگہ نا مائنڈ وچ تے ایک پلان بنتا ہوا ہے، اوپر اس جگہ نا ناں اساں نا بانے، تساں کمنٹ کرسو، تکنے آں زیادہ ووٹاں کتھے نہیں ہونیاں، پھر اسے پاسے انشاءاللہ نکلی اساں۔ اکاؤنٹ جڑا تھلے جڑا ڈسکرپشن ہی مینشن ہوسی، جتنی ڈونیشن ہوئی سکے اتنی دیا ہے پلیز۔ ہاں۔ تے پلیز ایزی پیسہ نمبر شان صاحب ماڑا ایزی پیسہ انگلینڈ تو نہیں ہوئی سکنا۔ چل، ماڑا بینک اکاؤنٹ جناب دیساں۔ یار، پاکستانی تو دے سکنے نا پیسے۔ تساں یو بی ایل اکاؤنٹ ہے، اس میں بھائی جوڑا۔ نہ، او انسٹاگرام پر رابطہ کری کنو، نہ واٹس ایپ رابطہ کری کنو۔ جڑا جڑا بندہ پیسے دیسی نا، جڑا جڑا بندہ پیسے دیسی نا، اس کی پائی پائی واپس دتی جاسی۔ انشاءاللہ۔ اے تکو، لوگ منگنے آنے پیٹا آستے۔ اساں آنے آستے پھرنے آستے پیسے چاہیے۔ اساں کوئی ٹرپ سپانسر کری رہا ہے۔ جی۔ اساں جدید قسم نے منگتے ہیں۔ تے باقی جی بس اے شغل میلہ ایویں لایا، اس چیز کی جڑا نا سیریس نہیں گھننا، ایویں اساں آیا چلو تھوڑا ٹائم پاس وی ہوئی جاسی تے نال ولاگ وی بنی جاسی، تے اس وجہ تو شغل میلہ لایا سا۔ الحمدللہ اللہ نا کرم ہے جی، ایسی ویسی کوئی گل نہیں۔ تے بس ریکویسٹ تساں کی ایہہ ہونی کہ ویڈیو شیئر کرا کرو، تکیا کرو، کمنٹ کرا کرو تے سبسکرائب کرا کرو۔ ایہہ ریکویسٹ ہونی، ہور کوئی کچھ نہیں۔ تے باقی ملساں انشاءاللہ نیکسٹ ولاگ وچ۔ خاص دعا یاد رکھیا تے اللہ سوہنے دے حوالے۔